إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة، أعاذني الله منها وإياكم. سعود هذا ولا ياشا نقل السعودة ببلغ جودهان بيجك لما قع بحي داعي إلى الله كي وقود واقعي ضدك إلهي سبحانه وتعالى. halkan waxaanu ku wada fadhinaa sheekh qaasim hayaan gaale eri iyo ibraahim xirsi galow. waxaanu caawa idinkala hadlaynaa oo tooska nahay magaalada johannesburg dalka south africa, xaafadda ay u badan tahay soomaalidu ee loo yaqaano mayfair. guud ahaan barasho wanaagsan cidda aan garan ahayn xaafadda aan sheegay. waxaa la yidhi kitaab gurigiisa loo diiday qoyaan allaabaday soomaaliya adduunka daafihiisay aaday. marka meel kasta oo aynu ka soo wada hadalo waa dhul ilaahay subxaanah watacaala. ilaahay baa dhulka iska leh, yurithuha man yashaa, ilaahay cidduu doono ayuu dhulka dhaxal siiya. waxaa inaga haddaan muslim nahay inagu waajiba inaan ka faa'iidaysanno ولله الحمد تبارك وتعالى إن أنكفى إذا سنو ملك استبع أن شوغنو وناج هي إسفرد حقة هي دردارة كخيرك. موضوع أسدى عن كوك الرشا شدة وحنو أوبح إني الزندة حمانة الزندة عذر هذا الزندة كرشان أعوذ بالله هي وحى أي كفافتو dariiqooyinka iyo wasaailka ay zinadu ku faafto nacuudu billahi min dalik. waa mawduuc aad iyo aad marka loo eego ummaddeenna iyo guud ahaan adduunka aad iyo aad xasaasi u ah. zinadu waa wax ilaahay lagaman galo, waa cudurada bulshada ku dhaca, ilaahay xarimay. qofka muslimka ana waajib ku tahay inuu ictiqaado in zinadu xaaraan tahay. qofku haddii uu aaminsan yahay zinadu inaanay xaaraan ahayn, maaha qof mustina, waa gaal kaafir ah oo ka baxay ilaahay diintiisa subxaanah watacaala. lidaalik waxaan ku soo dhoweynayaa awalan walaalkay qaasim annaga oo goosan doona oo wada daadahayn doona brogramka soo dhowow qaasim oo maaratay salaan walaalaha oo maasha allah jazaak allahu khayran sheekhna alfaadil sheekh ibraahim xirsi galow ood uga baratay runtii khayrka faafintiisa. insha allahu tacaala waa mawduuc muhiima oon jecelnahay walaaluhu inay dad badanoo naga maqana soo gaaraan. marka inta daawanaysa qof walowba sheer gale horta oo balgaarsii walaalahaga kale la wadaag. الدال على الخير كفاعله بير النبي صلى الله عليه وسلم قفكي قف خير تصا وحو كدغن يها ميد خير كي اسون سمي او كره قف كل هادات سي غار سي سيد واد وعدي يا كلمه يا خير فا في سيد اجركي وبعد لهدا بدات حمان فا في سن سيدو كله حمانتي ايا لهدهي او اد غليسا. مرك ان شاء الله تعالى ددكو وحا افضلات هدا ان حمانتا فافيان dadka inay ka qosliyaan oo ay shay xun ama faaxisho ama zinadaas ama heesahaas ama waxaas ay faafiyaan. oo aada moodisid ba aayaadi qur-aanka inay ku rumoobayaan in aladiina yuxibuuna an tashiica alfaaxishatu fi ladiina aamanuu lahum cadaabun aliimun fi dunya walaakhira. dadka faafinaya xumaanta iyo fool xumada muuminiinta dhexdooda ku faafinaya waxay leeyihiin cadaab adduun iyo mid aakhiraba. waa arki doonaa nusuusta yacni sinada iyo aafooyinka iyo amraada iyo cudurada adduunka iyo aakhiraba waxa ka dhalanaya iyo ciqaabta ka dhalanaysa arki doonaa. marka waxaa horta isku boorinaya walaalayaal, markii aan khayr aragno
إني إنها السجين فاستبقوا الخيرات إلى أن نقول وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض مرك إن شاء الله تعالى تاسوا سكدر داربينا يعني قفلوا بقى يعني لو داك ولا لها لو داك فرينت جارسي تذكر كذا جارسي ولا يسكوا ما هي سو أشر وهلسا إن شيخة موضوع عينس بدرنتي قادم دونا أو سكدر صدي علمي مادي يديني يعافي ماتك يعود رضا لقى قادو يدباتوين كإلا هذا هاي وحبا نوشي دونا هي التجربة هي خبرة أولي هاي نصوصا إن شاء الله تعالى وذاك دونا يا حديث يا آيات يا غواش كسا أرورتي فما أنت إلا هذا هاي زينادو إن أسباب بها كنتي إن موضوع عن أنك هذا النوع إن وأسباب اسكا موقتا إن شيخ اللي تسوحبك أوران دونا مركا إن أسباب تاس ما أنت إني بهاشي فافتي وإن آلده أيكو فافتي وميلب أيكو فافتي أي موقتا مركا بالقيب وعي قلين تكمدها يي كمدها هاي كلمة داني إن شيخ الفاضل مرحبا أدوا مصطة يا أخي في الله لما ولا لها نداوانا يا هذا لايف كان لقى داوانا يا كوا يوتيوب كا داوان دونا تويتر كا جوجل كا iyo qanaawaadka kale iyo channelada maxaan ku dhahdaa meelaha kaliyada uu ku faafo wixii khayr ah waxaanu leenahay wallahi alxamdu lillahi wa ta'ala sida walaalkay sheegay soo dhawaada khayrkana faafiya awalan zinadu ilahi quraanka wuxuu ku yiri ya ayuha alladina amanu la taqrabu zina dadka mu'miniinta ah ilahi wuxuu ku xarimay إن آني الزنا ده أدوان لما أوران هزني سنينا لما أوران هزني سنينا لكن وحيد لا تقرب الزنا وحي علماء دي لهذين شيخ قاسم أو قف كبني آدم كأه هدو قف دمر يهي يهدو قف نين أه والله بيهي قرآن كما لك لو حلقة فهمي إن كما ترى شيخ هوس واحد كسو قريسان سؤالها كسابسا زنا ذا يدباتوين كذا إيو وحيالا حتى قفكو إبا يهديك لان أما وكبقين ودد زنا ذا وهو قارو إن شاء الله تعالى هوس بات كسو قريسان وان أخرينا هل كان آلة موبيلا إيو كلام حيسنا إن شاء الله وان أخرينا وان لقى جوابية مركا كسو عشيخ إيقا ولماذا حيلا هذين مركا لي مارتي لا تغربوا زنا وحي إلهي يلي سبحانه وتعالى الرجع يدمرك إلهي وحي سقرد جاي سدا لير تريك هذا إنه استعمالنا وجكوا بيه هاي بوزيتيف يا نيجاتيف أما ميت هبن يا ميت هجن أو يسوي شيء تاني الرجع يدمرك إلهي وسوء أبوه وقرآن كإلهي وحوري هن اللباس لكم وأنتم اللباس لهن رجع وحيويهن هجا يقرح ذا دمرك دمر كنا وحي رجع ويهين هوودي إيه قروح ذودي نربي بسويهين نربي بسويهين لا يا أمريكي لذلك وح اللوجي هاي هدي ويلكو دلني يرضى إيه عافيمات كيسو تامي هاي هرمون هذا يرد عن هذا كان قريص هذا يتعالك لما نهي سي بني آدم نمو إنه الله تلو وحي إلهي وقع أبو راي دبده كريحية iy gabadha sidoo kale hormoonadeed iyo dheecaanadeed ilaahay uu ku abuuray kuwa ragga wax la yiraahdo testosterone baa la yiraahdaa kuwa dumarka maartay hormoonada qariisada dabada ka riixay dumarkana wax la yiraahdo progesterone marka qolo waliba hormoonka iyo dheecaanka ay ilaahay uu ku abuuray iyo siday isugu muhanayaan ee ay isu daawanayaan ee ay isu soo jiidanayaan waa wax ilaahay abuuray iyana waxay u tahay hu adigana waxay gabadhi ku tahay hu لذلك لبدي إلهي سو أبوري هدي وصائلك أما طريقوينك ليديكو كالفقادة آني سمينين إي سوي مادان حدايا شركة شركة لغم إلين كرو أجائب يعني نفت النفت لغم إلين كرو إيش إيش لغم إلين كرو داوشادة داوشادة لغم إلين كرو صح يا رب لذلك ما محالي اللي إلهي وحوه قال يا أيها الذين آمنوا بالله لا تقربوا الزنا زنا هو دوانينا محايا حسميننا ما حسميننا ما
لأن قفكو حللي هداد حيكو ودوة دوينتها هداد معناها وحوي صارين معناه أيه وحوي هداد ودوة توت صبينا صار مركب ودوين كو نمبر اسكو صاحي الباب لذلك ما رسولك وحده صلى الله عليه صلى وسلم الله عليه وسلم نمبر 1 فلك محان كنا النظرة الأولى أرق مركب قبردي يويلك اسكو صهر بحان أرق أرق تدا كوادين أنتو أي ويلك أرق تو أما ويلكو أركو يجا أيام مدول بقى أرق هو رسكله اللي دم بما دم دم بما اللي هو كعقد عدد اللي هو كعقد عدد صح واحد ماشي مرة ينام مو أجين ينام مي أجين لكن أرق أرق جلابات هرمون كينك أي أمرية وعليه ماشي قبر بقى مرة وعليه تستوسترون كي واحد ضبها هنتي بقى ماشي مرة قبرت هنا بروتستيرون كم حورنا يا واحد ضبها هنتي بقى ماشي مرة لذلك مركي هل كعقدو أيها الدنيا يقفكو قريسدي محنكو هذا يدي عنكي في حيي ninki riixay gabartana riixay inuu marka iimaankii iyo amarkii ilaahay iyo dagaalkii la yiri shaydaanka iyo naftada la gal inuu meesha yimaado oo marka aayadi waxa iimaaneysa qul lil mu'minina yaghuddu min absarihim wa yahfadhu furujahum wa qul lil mu'minati hayna dumarkina yaghuddu min absarihim gabdina aragoodi hala wa yahfadhna furujahum hada furusa wa la yubdina zinatahun dumarkuliba waxay si dheer yihiin rag zina lagu ma sheegin قروح ذا الرجاء ملهم إلهي قروح قارو أي سي الرجاء مركي قبل يسخو حسه أي مرض الدع الكسرة وقعده أي لغة هذه موجسه أي لقون هذه موجسه أي سؤال لبسته هذا بفرسه هرمون كي نك يتسسرن كي نك إلهي وكو أبو سبحانه وتعالى وحوي ينفره كبحية إلا من رحم ربي قف إلهي أن حارستي أو إلهي إيمان سي إيمان كي النبي الله يوسف عليه الصلاة والسلام عجائب طلعك حديث النبي صلى الله عليه وسلم هذا في رضا ماشاء الله ما شاء الله النبي صلى الله عليه وسلم وحي الشيء وحي اتقوا الدنيا واتقوا النساء الله أكبر الدون كينا اسكتشنا دمر كان اسكتشنا حسير رعيي فإن أول فتنة بني إسرائيل كانت في النساء, كانت في النساء. الله أكبر في وهر يسوري ابن إسرائيل كل عليهم حيك صواب أهي دمرك دمرك كيبا معناها ويسبرحيين لأن أحاديث الروايات كقار فشرحية دمر كثير يا بني إسرائيل وحي بلابين تبرج إلا أحاديث تساحين كي غير كود كيالا قبر دي يقوه الرئيسي يدو دون سرق وينا يركان وحي سوي ستي كبر دار دير الله حيا هدو الفرس الله هو أكبر فتنة يعني يعني ودمر كوي مكا يعني كباهن دار دير أي مكا حلا هاي هيل تشوس كباهن دار دير قبر دوين يكس عطو أو أي قلب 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 معاني وحويان يعني جندر كي محنكو لا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن يعني لقوهو ذا الدماد اللا دعين بلخي اللا دعين سيايوغي سيان قروح دودة أما خلخال كي يوحي أغا كتريها النغطو أما يعني تركيا ذنك لي قروح ذنك لي اسكدو بدا عيسى إلي وحي سوتشي ذنسى ninki labkaha marka gabdhaha marka laga hadlayay inay is xijaabaan ragana laga hadlayay indhahooda inay ilaashadaan zizinada looga qararo qofkuna dariiq saxa uu ku gaado maxaan ku raadaa gabadhii u baahnaa inantuna ay ninki dariiq saxa ay ku gaado shariicadu waxay ilaalinaysa marka lagu leeyahay yaa hiladina amalla taqrabu zina hadal filso war zinada haw dhawaanina dhawaanshihi marka waxa la xiraya وصائلك أما دريقوينك زند المقرن هذا ودوينك أدن لذلك محاكم ذا ودوينك فسولك وحب صلى الله عليه وسلم لا يخلون أحدكم بامرأة إلا والشيطان ثالثهما سبح لكم نقنية مدكين نن وحلي دي مارتي نن مارتي مجر نن لأقول يهي إنو قف دمرة أي مال إدلاء قري حران أما مال إدلاء هو أن رك إدكالي لتشوغين وأنا إذا أركين إنكِ يجبر إني وضع في الإسلام ما بنانا إلا والشيطان صدق بكون قنية الشيطان كفاش تكون قنية الشيطان كمرك بحصة بينية الرسول كحري إن الشيطان يجري أحدكم مجرى الدم مجرى الدم الرسول صلى الله عليه وسلم ومساجد ككسب بحي اعتكافسا ومرت زين بنت حيي وحاس كيسية سود ويجي أو ربع إنه مسجد ويصاب وقت الرسول كم مساجد كاعتكافسا مركب وحي الربيع إنه جري يدي وسيدويه مركب مساجد كصباح حي بارسول صلى الله عليه وسلم أو مرت ولدها جين يحي ولي زينب التحيي أو الربيع إنه محمد هذا سي ودعه أي على بس حبيب عصامري الله بدي صحابه مركب أركان رسول كي أو قف دبر ولدها جين ويجرتين رسول كي هبي دق دقين صلى الله عليه وسلم يعني يجو يعني الرسول دوني قلب جيسة إني إلى ليان أو خادر كيسة دوران
على رسلكما بي. على رجل حكولي استجية فإنها زينب صفية. فإنها صفية, صفية. فإنها صفية مم. أما زينب هو صفية وصفية ترتيبتي نوسع ترتيبتي نوسع دولي فإنها صفية صح. الله أكبر صح. كذب مركز يعني يا رسول الله تاو ما ننجد ما كتوه ممينو مركز رسولك وحكولي أنا جيتوه ميسان لكن إن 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 الشيطان أحدكم يجري مجرى دم متكين شيطان كوح مرة يا ماشة وديق مرة إلى رسول كلا قف كهدوت مدينة وكبحية وقالوا يا ورسول كلا لذلك رسولك إن أنا توه منو أجي لكن شيطان كو قلب جودة إنه كفى إدي سندونه أو وحنا مركا حكمي كرين إنه كسر طوري دونه ويبقى هني هن كاد قال الله جلنا رسولك وشل مركا مركا صلى الله عليه وسلم لذلك ولا الله أنا دقي سنية أما درس عن دقي سندونه وحنا لا النهاية مركا يقول لي هي مرت الله تغرب وزنا زنا ده هود دوانينا معناها وحويان مال إلا هلقيلين جبرتي محال إذا مارتي جبرتي هاي حجابته هذا بروفيسو عقيل لك يلا دين مركي عندي كذا عن إشي هذا هلابته نويلكي إشي سهلابه جبرتي مركي اللي بسنه يسو ها حجابته جركي دي ها أسترته هذا بروفيسو محال الديدية وحال الديدية وحيابه الزناد وكفا في الهاي دوران وصا إشي ودوين كذا دكيني إسقارن لأن دتكو هدي يسول لبستان عادر محان كورا دا يسكبو فيان محال إرادة حفلة اللي يسوين يمادو قبل يويلشي كعما إسخف صدان وحيابها الطاهرة دا دتك صومالي دا أنهر اللوغو وقين المسلمين تا إيمان تا أما قربها أما دبي أما محان كورا دا لول كيبات كواركي سوحا كميدا قبل يويلشي وقام إسخف صنا يو بركة تلادو قبل أن ينكن أجنبي كليهن ما هذا كان توقف سنسا ما هيرانسا ولا الكي هيرانسا ولا الكي إلى هي إنه قف كان أول ألتين ولا كان ويهم يد أن محرم كواهين إسلام نبدأ كوا ألتين أمي المدرتين وأجيه لكن الشيطانكو هذا بروفيسور الشيطانك على وديسو هذاك الشيطانك على وديسة إلى هي بكحوا جالسين أو إنه قد دقاية لكم عدون فاتخذوه عدوة شيطانكم عدوية هي مرتب إنما يدعو حسبه اللي يكونوا من أصحاب السعيرة إن أصحاب السعيرة كمن دغتنا والعياذ بالله لذلك رسولكم حرس الله صلى الله عليه وسلم وانكو سين دونا والله الحمد رسولكم حرس الحديث إمام إمام النساء إيو أي صوص سارين سننكم رسولكم حرس الله صلى أيما امرأة أيما امرأة قبر كستة أيما وحوية من الفاد والفاد العموم أي امرأة قبر قبر كستا أو أما أما عد أما مدو أما أما مارت مسلمة أما مارت قال أي امرأة قف كستا أو دمرة امرأة أنا وحل وعبرة حق أصولك لقى هذا ما المس قيرة وحل قال يا قف دمرة أو يعني هي قاعدي اللي قرر جوبه هنا مرفعل أي امرأة وكو استعذرت قف كستا أو يعني أدق وحيسكسو إسكسو مارت إسكسو مارت شبطي وحيلون كذي إسكوهات أنسي هي عذر هي علابتي محنقول أرجع وتشعل أي ممرأة استعذرت قبل كستوي أدق إسكسو بحسين قبل هي إن صومالية آد بين ذا فدي أدق وحلاو جو تلاقي لي أدق جاس أدق جاو حلاو جو تلاقي لي مشي اللي أدق جو هدو مال خلدان رأو مصيبة عيسى لذلك أرسلكوا حليه أي ممرأة استعذرت قبل كستوي أدقون يسكسو بحسين محن كل هذا إسكوهاد، فمرت على قوم، دبنا وحى صامرتي، بل يردي يدك يا رجي محافشو دي، ليجدوا ريحها، سيودوا جيدا، وهلانو أيوة ركت جبر دان، إن يتهي جبر بركة على رسولك حري فهي كذا وكذا، رواد كله فهي زانية، وابزني ستي، وابزني ستي، صح، بحريه جبر ده داني فرش يكذني سن محي علمك فسران، لأن الرجل ماشى فديا، مركي إيش هذي كل عضو، أي داودان، أي قروح هذي أركان، أي أدقي دي عذر كيد وصوبافه، أي إيش الله راعان، يدي هرت قاربة كده بتجاي، صح، هذا يدي كده بتجي وانا قاربة مسكح دوحة كل على نسا، ورمت عاو قفت وراك الرئاسات، عياذ بالله، عياذ بالله، لذلك محي أرنتي سبب إنه قنسا، إن يعني هي أي كم من نقطة، دكتور الزنادي بعد كل عام، داد كله أي سبب إنه قنسا، صح. أرنتها سنة وحكلوا سدي ربنا إسرائيل مركا أي فرين الدراسة إن قبله محنكو هذا مرت يساود اللي بستان رجونا قبله اللي بسنة يي محنكو هذا مرت باشا كراعان طب الزنا دي اللي لا تقرب الزنا والزنا ده هو دواننا إنه كان فاحشة وصاءت سبيلا
وحالي لواء فاحشو إيو حمان تاوغو دارن صح داريخ لمرانا داريخ لمرانا مارتي ياها داريخ لمرانا واكا اوغو محانكو لادا واكا اوغو محانكو لادا داريخ لمرانا واكا اوغو حن داريخ لمرو نعوذ بالله واكا اوغو حن سيناسا اوغو حن لذلك ولا ليال مارتي الشيخة يعني وقبحايا وحويا موضوع اكو سابسن ما انت الزينة لأن يريد إني ما أنت دبدي وبحضي هذي قربة شوغان هذي يقول كي شوغان يعني مرتي وحلو بها هي قفك مسلم كاهي إن أنو إلا وين جندي مركي نبي الله آدم لقى صوص عري حواء أي يقول كان يمادين وحيابها الزنا ده لو قد جاي دريدي نبي الله آدم سي جندي مرتي دي بقول نقدان أي زنا ده كم يتين أعوذ بالله الزنا دهنا وحيابها سي نعرف الدورنا كان حنون ندى بالشدة يا حنونا ذا كلا إعدادك يشيلك هذا كله عه أدون كبابية بيزينة كم تيسودو بارك الله فيك شيخ إبراهيم حرس قلو إلهك وحفديو أنت أدب يعني نوعد القصي ولا لي على زينادو وصوص عطارت موضوع كوي الله فرق ما قدنا وكتش لنا إن شاء الله وحبلاً بالله حلا يا أو كل صاحب زنا ذا يحمان تي هذا يميل حقفك أي كسر قري كرتوا يو سيدا سجل موسي كر إلى هذا مقدمات كي ما قلتشنا عفوين كعود هذا كذا ألم دونا كذا ألم كره إن عفوين كوا وحكم بدا الزنا زنا ذو وحي كسر شيء ذا إيمانك أو حبلاً هلس إياه قفك زانيك أرد قفك دو زنا ذا حلال يستو إيمانك مكبح دين الإسلام مكبح قفك استو وحي إلى هاي حرمي حلال يستو إسلام ما ذو كبح دول بنت حلال يستو حنت حلال يستو زنا ذا حلال يستو قف كاسي وقف خارج الملة إسلام ما ذو كبح هي عن حلال سنة زنا ذا كل عاي أهل السنة والجماعة وحي قبان إنه يهي مسلم عاسية ودم بوين كتيرة لكن رسول صلى الله عليه وسلم حديث سقار وصار رطي يعني وعيد آد وآلك وكتصة ينفي الإيمان قف كان إن إيمانك لو ديدي يصار رغي والنبي صلى الله عليه وسلم لا يزني الزاني حين يزني وهو مؤمن قفك الزني سنة يا مرك حالات الزنا كتشرو إيمان بمله إيمانك وابلغ قارئ نعوذ بالله من ذلك حديث قارك أصيب يعني سي إيمانك وابلغ قارئ يا كالظلة دوش السياسي ده مارت الضرر أو كراسوغة يا الله صار يا وحابا دعي كرتنا الناس العلم نعوذ بالله أو السيداس كتكو سأصدرتيت بعلمة واحد أهان المعاصي بريد الكفر معاصده يدنوبته وبسطلا ماش كفر يقولوا جاروي قف قهدو معاصدة يدم بيجا فضوضة يستفضوضة يستفضوضة يستو مركز دم بإلهي بالله فضوضة عليا إلا إن قف كان دم بيجا كتيرة يدنوب تجلي يا وحى أفضوضة علي عدو عاسني على يراتي والله سبحانه وتعالى مراقبة إلهي وينك إلهي بكبحي قلبي يسكو يراني مركز وحى لقيا با إنه مركز دم قلبي يسب وح إيمان وكوال وإسلامه يساك كبح ساس درت إلهي سبحانه وتعالى مركو ترينا يا أدم مدة صالحين تأ يا عباد الرحمن كما تقول السفوين كل شيء وحكم لها والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق محكو حجة ولا يزنون دت كون وناكسن وإلهي أدم مدة صوص عضيعة جود هذا تقوى أدم إلهي لكن كوا الله أدم مدة سجارك وغلب حي صوص عضيعة وكوا عن شرك قال إيمانين وكو ان دليين النف حق الان كدليين الله نف حق لو دليها جيرته وحا كميدا نفت حق لو دليها مثلا قف كغور حلال سومر ونكاح صحيح سومر اي او حدنا زنايست زنا ده فول حلول يدعك ركات سيسا ان دلي ولو سف فول حلول دلي لغح لو دليها لغح لو دليها دو قف سومر اي ها دو قف كغور سومر اي او زاني وساكو زنايست حكم الاسلام كسايه سلاس وي حكم الاسلام مركا ولا يقتلون ولا يزنون إلهي سبحانه وتعالى وحيد أدوم مداز مؤمنين تا أما عباد الرحمن كاهو مزنيستان مركا زندي آيات دون أول شيكتي حديث النبي صلى الله عليه وسلم ووافقي ووسيع دي إلى نبو آيات كاسكا فصرية لا يزني زاني حين يزني وهو مؤمن قفك زاني كاهو مركا أوزني سنيو أسوء إيمانك ولوط مجرتو مزنيستو إن مركا والعياذ بالله إن وسائش الزندة انت إنها كبيعين مركا وإذا الزنا ده واحد كان مدقى مثلاً لديسي لهي صح وارون قفك إنو هي سهل لديسي إنو هي سهل شير قرأيه ضدك أفافيه أو قد بيه
هزوا فاحشة بكم دي إن الذين يحبون إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا في الذين آمنوا لهم عذاب أليم لهم عذاب أليم مرك فاحشة دي وحى كمدها وحي علي وحي وصيلة ونغون كلا الوصايل لها أحكام المقاسي وصيلة ولفت كذا وحيران يسود وقبلنا هذا نبي نشوف شيخ الشيخ صلى الله عليه وسلم محيي قبلني إس عدل سي الطريقة صامرة الطريقة صامرة الرجل كوك عكسي وضد كوك عكسي إن الزنادي كل عانا وصاروا نقدان وزانية زانية برسول الله صلى الله عليه وسلم حقيقة ترى أيضا ما يزنا يسنين مركز قال ما دي ما يسنين لكن محيي سوى يسوي وضد الزنادي اللي قال يدك كأفضل ضيس مركا هستي وحي نقول يسوي مركا يشهودي هيسان موسيقى كل ريها موسيقى وطع ودك شهودك وك عليا او حينيا وحي قيب كتهي ودو يوصيلو زنادي بي قيب كصح وي مقرانيس وحا كميد غبدو اني عودكيدا جلس ونين اجنبي او جلس وحا لو اغليا نينكيدا اني او جلس اساس او اجر بي بكيريس وارن لما لها ان قبضوا هذا الحلم هذا الشو بحلك وقولوا للناس حسنا إلهي سبحانه وتعالى رج يضمر يا مسلم يا قلبه سوى ناقصا ولا هلا لكن مركي اللي جهل لي أيده للديد يا قبضي دتك قلبي كتشف يعني إني وير كسوة قادم الله سبحانه وتعالى وحي فلا تخضعنا بالقول فيطمع الذي في قلبه مرض وقلنا قولا معروفا قرآن كريم كأريج مرض سوء نيه وحكوسة أرورا منافق نما وحن آياتن كهاي آياتن منافق نما لو جمتش يدو شو هو مقرن سواح الله لا يدتك وحن لو جتش إذا آياتن مرض الزنا رقبة قفكي مرض الزنا وكتشرين شهوة شهوة أي قلب كتشر مركا كان مو منك ونعكسن أن قلبي الشهوة الزنا دو كتشرين أصلا هداي كتشر عسية هداي وحيسبة دنيها كمل مقرن سواح سدي جريج نكي عابد كهرباء إسرائيل oo ay reebban israayil inta maalin isku soo qaadeen sheekadiisi oo ay waxay bal qisadii gabadhiitee waad ku soo cushay qisadaas ku sii qisiiwa jureej wuxuu ahaa nin reebban israayil oo saaliha marka wuxuu lahaa sawmaca sawmacada waxa la leeyahay mawla meel yani meel uu gaar ugu cibaadeesto marka reebban israayil dadkii magaaladii u deganaa oga ayaa waxay soo hadal qaadeen ninka iyo cibaadeesiin nin saaliha yahay oo ilaahay jecel yahay الله أكبر. مركا قبل رأي بني إسرائيل أو دمر كي تشكو ذكى جل عسى جريه أو آد وقرح بدن آيات لي أنا جا آيات في دنين كرة أو إذا هذا وذات كاسي وكشره أنا جا آيات ليوها اللي جاي بالإسوع قبل دي قد تصنعت له وي مرت إسوعها بيسي سيدي نين محنقول على قف دمر أي وحي أي كربته أي وجهد له محاد أي جريج بي بري يبدح يمدق يقلبه بك كتبي إلهي بوافقي مارتي جريج إناني محمد هذا جبر داسي وحي أي سلي حمان أسدين نبي الله يوسف ما بقى إيه بس إلهي نبي الله يوسف وبد بادي إلهي جريج وبد بادي إلهي هنا أضمها صالحين تا إلهي القرآن كله يثبت الله الذين آمنوا بالقول ثابت في الحياة الدنيا وفي الآخرة النبي يوسف لفت يقول إنه كان من عبادنا المخلصين مخلصين إلهي إلهي ودورتي إلهي ودورتي ويذل الله ظالمين ويفعل الله ما يشاء إلهي وحن كما قال لنا ظالمين إلهي يعني هي وقربه وذكبحه يا شيطان كنتو صدو إلهي إنانو إنك مدقين بني إلهي ويدسان سبحانه وتعالى جريج مركا مركا يؤتاقو يدي أي قفكي دمر هيدي مقالة أبالان قادي إن أي جريج محن كل هذا حمان كل ردو أي واحد يكفي كرتاي حادثة ما يصير نين راعي القنم أو أرجع راعة أو أجا جريج هو بيو يارته وحي أي جريج اللي رب تبي مرته أي نكي سيسي وي أوريسته اللي واحد رب تعدد بيه بلان لقى شيء إن أي بلان تها كجرا بيسه كبر دوا أوريسته مركي أور كصاب حي أي اللي رياك أوري مركي صاب حي ترين نكي جريج لورين شري ee ay idirteen ee aabidkii iska dhigi jiray ee Soomaalida ku jiray ba yureeyay la ilaaha illallah magaaladii gabi ahaanba dhagaxeedii iyo usheedii iyo macnaha uleheedii hubkeedii bay soo qaatay Soomaalida yareedo ciidahayd iyo maxan ku raadaa dhoobo ayaa dhulka la sima isagina waa la soo daji isagoo halkan tukanaya وقبل صلاة دي دان دمست بركو صلاة دي دمستي أيه والمحل اللي جربه المهم بعد الشباب يعني هي أنكر دلنا مهركة مركزات تسكري جسانين عابدة وبلا كده عادي المي رابو ويم على شو كقولي من أبوك يا قلنا بور من مرتي من أبوك بور أبا هوايو
إلهي با إلمي كهلي هذا هو البعا ورد شيء وكرامة الأولياء ده أولياء ومن كرامة إلهي إن أولياء الله خوف عليهم ولا إلهي والدفاع الذين آمنوا وكانوا يتقون يتقون اللهم بشرى في الحياة الدنيا وإلمي رباح الله أبهي وحوري وراء الغنم نينك أريك راعة باني يدلي شريك ما دلين الله أكبر لا إله إلا وحي إلهي وحنو كاقر سنة سوما عدي دهب مرة به لو بديك ألي لذلك رسولك وحيني إلا صدح عرورة أما أفر بع رواية كقار أياكوها الله يربطه يجو أو ماشي تناك بده هيد ها تناك بده هيد وحكم بده النبي الله عيسى وحكم أصحاب الأخدود وحكم بده ويل كراي كلا قبل ودتي هو يدي يبي هو يدي يسوق هذا لين نينكي محمد هذا فرس كبره ودتي جبار دونت هيدي كوا صورة مواضدة كي إلهي وكهل يي يجور درب تشيفة جودها وحلاه هاي مركب يعني الزندين وكهل ليني يحمان تيلا وسائل كأي كوفافته أيين وكهل ليني أن وسائل كإزيند كوفافته مركب أن لقاه الله يز سرقة له حيا به الله يبكله دنوب تواوين يا كبائر تاه سيد محن كده مثلا توجد أوكله دلك أوكله خمرض وكله وحلقية بقرآن كي أحاديث تؤني أدرس كريان مسلمين تورن أما يعني هي لا أدرس كريان رجع ودي دوبر كده كده حشران لكن الزنا ده مركي لا أدرس كريان له رسي وحلو دوبر كله رسي دوبر كله رسي قرآن كوا حلي نينك سارقة توجدي مركي نقطة والسارق والسارقة مرته والسارق بالي نينك واحد عيا يا وبدن يا وحدان رجع رجع وبدن هذا برسول دمر كي السرادين وحلي الزانية والزاني دمر كنا وحلي الزانية والزاني هذيك تي زانية دهيت بالي يكي زانيها لأن الرجو أصل كده بقى هدي أني دمر هني دمز نيسان كريان جبرد شرك جبرد حماتها إم سني بحمان كردي كرتها أدو بدنت لكن نينك حماتها قبل بدن مهلي كرو هذا قبل بدن مهلي كرو رج واحد شر رج بدن وحن حن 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 لكن مرة دي أنا وقف دمر سوي هلي كرين حمانتي سيسي أمارتي كوبا باي لكن قبرنا حماتها نعود بالله وحي حمان كرتا يعني مجتمع دن ساس ترتدد كا إن إسلام كعادي وكا ومسلم كا دين إسلام كعادي وكا حي كفا إذا استنهض إنا يدومر كي إلين ويؤجي هنا وحي كوف النين كرام بيؤجي هنا سيو أديب سن لها يعني أيوغا مربو استعمالي حرية بان أفرارنا مر سيدان إن قبلها حجاب كان لغا حرية شرعي كان لغا حرية أخلاق دا وناكسان لغا حرية السنة دا إيا كتاب كان لغا حرية إن يعني هي دور سوني دا إلي قبله كو قيمة بدينيهن قبله وا خضرة مارتي وا تفاح وإلا إلالي ووحل إلالني مارتي وا ديما قالي ودهب دهب كا قيمة كمية دريقة ريسة دهب كذا خسرت الدنيا دبلس دائما تهذا هالكذا سا ماشي خسرت الدنيا دبلس دائما تهذا مارت شيطان كسته هي أي كسته هي مت كسته حن دبلس أيام حنك ولا دوني ولا يد بالله لذلك قبرنا دورساني مارتي ترى رويا استوب مارتي ترى هذا نينكو وحويان مارتي وحويان بيون غني لكن ملك هذا كقصة شيء أي حدود دي إلهي كجدبته أساس اللبس كذي يسد يهاد ليسي يسيدي مارتي وحو سلام يسي يسي رقا ودي حقا ليسي اي محان كورا هذا تهي ميدكا بحسن حدود دي شريعة ده ميدكاستا او داندان او دولي ايا سو ايقان ايا ساسوي هذا هو سو او يعني معنى هيبت دي اي قبر دول هيد ايو قوبتا وحي اللوغة بحنا باميشا كبحيسا قودهان وصا ايشا بركان فيرون هاد وحاكمي دا وحيالها ومودوين كا اي زنود كفا افتان لي hadalka wala aad loo jilciyo oo ninka ajnabiga ah ama si toos ah wada hadla ama by telephone halagu wada hadlo in erayada maaragtay dadka isqaba kaliya loo ogol yahay oo kale in la isku isticmaalo ayadoo guur xataa la iska rabo dad qaarkood shaydaanku in talbiisu iblis waxa leeyahay ana jira oo qofka meel wuxuu ka soo galay wuxuu leeyahay kulli way isguursanaysaane erayadan macnaanada isku dhahdaan wax weyn hadda maaha marka tartiib tartiib buu qofku taraaray taraaray subhana allah sidii marka dad isqabo kale haytada dadkii la isku marqaabo la isu loogo ya hadalla jacayl aray aad u macaan marka dama wax shahwad iyo qariisadi kicin aya la dhahay qofki marka wuxuu noqonayaa qof zinadi qayb ka mid ah hadiskii sheekhu sheegay ku dhacay oo de carabka wasneysanaya ishi wasneysanaysa dhigti wasneysanaya ma garatay nabiga sallallahu alayhi wasallam wuxuu yiri wal farj wal farj yusaddiqu wa yukadibu ama uu ka dhabay in zinadi waa ku dhacaya ama ilaahi subhanahu wa ta'ala ka badbaashaa dhici karta marka taas waa
كميد وسيلوينك وسيلوينك وكفار في صباحها كميد أسد الشيخ والشيخ اختلاتك اختلاتك جود بهذا شيخ مثالي لكن مثلا اختلاط قارا اللي سكتش لي كريم باشر بس القرابه دو اجي كل حق اختلاط كنت قلت اس دح قلك اس دح قلك عادي يا جزاك الله خير اس دح قلك او فرق الدمارك اس دح قلان اجنبي كلا اه اي اس دح قلان او وحش اللي دد اجنبي او قرابه سؤال وتسوقري كرتان وانا وكورم دونا ساي سوي ما نيسان او خليس قبلي لو لا شيكيسن كرا يعني درس كان وقرنا ماها الا لا بس دح درس ايان كدغي دونا مارتي اه ولا ما دمين كره موضوع مره ان شاء الله مارتي حكور ورين ان شاء الله كتشو كاتن ونبت كتشر صراحة كمدة إن أنا وصوم على الضد وحنا أرتق قرابة شعل أو نفس أنيت في عارن فهمتينا وما ضحك هذا المجتمعين كلا ضحك لنا وما ضحك لنا رقم ما في عنهم كجد وانها شر واسه وننكو النجا وعيل إنه دماشيد وهو وارن أما قبرنا أديرتي أمين أبتدي أه واسه حلا جاي بقى إنه يقول يسوي هذا نوري هنا هو محرم كلا عين شاب كيس كده ضعيف يا إن هذا لا هو أنا ليس كجلي ليس كجلي نقوم وناجيني إلى هين نسيه كمل أيضا شرعي خلاف صنطه وارن لكن هذا ما أنت تبدل بعد عاية وضدك وحالة قلي أجنبي ولا نحكي وارن وعشان تقارض ضد بلدي واسه إن سومالي أفلان مسلسل على الدولة أخلاقي بقى في السحر أفلان بقى يتبدل هوليوود دراما وشعائر مسلسلات شعائر اللي دخل دن وضدك اللي تشيله يو وضدك عادي اللي هو قديم خيارة دي ليش لستوصي وحب اللي قديم عادي عادي اللي قديم وهي بدي إسلام كي إيمان كي قفك اللي ساري لقى ساري مركة تاس ما دام أي شرته النبي صلى الله عليه وسلم سجود وغراء أي وحي إياكم الدخول على النساء أذنك يا دمر كينات سجاق القشان بين إليك للدقيقة حقبة واحد يا رسول الله رأيت الحموة دماشي كوح لأن دماشي قبلها وحا قبا والهال كيد باقبا صحيح وسلسو قلقلية صح كوح صح الحمو الموت سبحان الله السيابة قيري أبوي السيابة قيري برسول لما شلو واسقا صابتو قيري ويهكوك الوقدر يليس كتشري مي وارون ماشي حبالغة في المي ماشي حبالغة في المي والدماشي دي ما أنتو بسكسو قلقلية هيركو اسكت جنب الشيطان كي النبي صلى الله عليه وسلم نين يا جبر اجي النبي كلا هذين مالكو كل ما شيطان ما صدق قوا ود ما شي سي وحا مي قال ما شان مكفل اي سريع مرك زنادي لو يسيك كلا حنت هذا او قف قبر لا قبا ان لا سنيستو ان معناته جبر غور سو مرتي او غروب يمد بكره او ولي غور سو مري ان لا سنيستو قبر دشار كا ان قبر دشار كا درس كا تين ان لا سنيستو وي كلا وين تا ويسيك كلا محارم تا دتك محرم كو والعياذ بالله انك انه بدا كزن ايستو قبر ولا شيء ولا شيء نعوذ بالله دغن مني نيمبا وحي غور سد خيل النبي صلى الله عليه وسلم ان ابي حاسك وكان انت وهويده وايد النبي صلى الله عليه وسلم صحابه ادري ان سود لنك حوله سلام سواقات الغنيمه اساس علماء قالوا وحي لي هو بلغوا قالوا مثلا والنبي صلى الله عليه وسلم حوله سي انه تقاضي في مسلمين لو قدر معناها هذا خطر انه قالوا بي علماء خطروا هارين خطروا مركه زنه لفتي دي اسكو درجه ما قبل الدرس كله انا اتكزن اني سوت وحي كد انت يمد كره طبعا زنه انا كنا نعوذ بالله نعوذ بالله ان رنتي ولي وحي انه كجرا سببها أي زناد وكفافته أي أنه كشري كينيني والله الحمد زناد وحمانتي إذا إيه سواها كفافته سيدا وشيخ وشيخي ما أنت وحيابها فضيئة وحكم إذا الزناد لقى هذا ما المسلمين تقرأ وحي جامعات بسميين بحثيو يرخيسيكيو باريتانو علمية وحالا يري وسائلك أما دريقوينك أي دادكو ما أنت اسكو قعراد أي كميتا هاي فيسبوك نمكن نقول إنه خير كويدك سنينو كميديا هاي تويتر كا وكميديا هاي فيس محمد ولا تايم كا وكميديا هاي سناب شات كا وكميديا هاي نوع هذا كردوان واتساب كا وكميديا هاي بالغلور فايبر كا وكميديا هاي ماسنجر كا وحا ما انت فضوض علي قبلها هي ويلشو يعني سي فضوض فضوض ولا هذي كلام سو فضوض لو بالله ميكرو سي فضوض محل هذا شيطان كو اورن مايو أرد قبل حمان صو سمي ويل كنا أورن ما يحمان صو سمي لكن حنا يلا شيء كيسو ما يا قبل باتينين كونا الله شيء كتبه ده بعانته ورويل باتي قبل الله شيء كتبه بعانته والله شيء كيسنا يا مركا والله يس سلام يا هذا بلو فرسو صور كا جاي صادر صور كي بيو صادر إسا هذا فرسو نين أجنبي يا أو أنا يولي قرنا ينين أو أنا ولي مرتي يعني مرتي إن صور كذي wax ka baxsan intii sida caadiga ahayd uga arki lahaa in uu ka arkaa awalan waxa bilaabantay shaydaanka maxaan ku dhahay talbiskiisi iyo dhagartiisi marka marti waxa laga yaabaa inuu yiraahdo aan iska aragno maxaa marti video camera oo video camera dil iska arko sawirkiiba intaan lagu joogsan
maxaan ku dhahdaa la ballamo haddii ay isku dal joogaan oo kale mararka qaarkood nacuudu billaah su-aalahay gabdho iyo ragguba na soo weydiiyaa mid ka mid ta yani sheekhow gabar baan sheekaysanay waxaasaan sameeyey anoo maraykan jooga ama yurub jooga kabaradan isu daarnay dabadeedna waxbaa iga dhacay waa waxyaabaha yani maratay maalin walba sida caadiga ah u dhaca maratay qofkii dumara ama halaqama ama ayaan la qabin ama dhalinyaro ha noqoto ama garow ha noqoto nacuudu billaah waxyaabaha ka dhaca ayay ka mid tahay nacuudu billaah min dalik lidalika waxyaabaha maanta wasaailka zinada fududeeyey ee ay u baahannahay muslimiintu iyo khaasatan soomaalida oynu maanta la hadlayno inay iska jiraan waxaa ka mid ah ee shaydaanku isticmaalayo waxaan loo yaqaano internetku hadduu riso waa qori laba afleh qofka khayr u isticmaala oo dadka inta yara waxa weyaan waa khayr iyo wanaag waa ganacsi waa xayeysiis waa tacliin waa nolol waa dadka inaad wax khayr la u sheegto waa dadka inaad cilmi ugu gudbiso waa dadka inaad wax ugu tarto waa dadka inaad maaratay masaakiintii iyo agoomihii iyo dumarkii maaratay raggoodu ka dhinteen iyo kuwii la furay iyo in sadaqooyin lagu siiyo wanaag bulshada in lagu abaabulo hadfurso wadooyinka lagu dhiso ee dowladda iyo maxaan ku dhahdaa dadka u baahan in la taageero si bulshada wax loogu qabto ee wanaagga sameynaya lagu taageero culimada lagu taageero odayaasha lagu taageero hadfurso hooyooyinka lagu taageero waa khayr waxaa kale oo uu kunkiiba 900 ku yahay dadka shar waqtigii inuu ka lumiyo yacni indhahaagii qofku inuu xumaan ku arko caqligiisii inuu xumaanka ka fikiro inuu xumaantii lagu gaadho in yacnihii gabadhii iyo wiilkii ku ballamaan in masiiba ka dhacdo in aakhirka zino iyo xumaanto uu horseedo lidaalika waxaan leenahay hadday xanta noqoto iyo hadday xumaanta noqoto iyo hadday xiqdiga noqoto iyo hadday carabka oo dadka la caayo noqoto iyo hadday noqoto maratayqabyaalada iyo zinada iyo wax allaala waxa xumaan maanta dadku ay sameeyaan ee ka badatay marka odayaasheeni aabayaasheen loo egeyle waxaasi ma jirin dadka dunuubtooda way koobnayd waxyaabaha maanta dunuubtii laalaabay ee malaayiin ka dhigay bal ee bilyan dembi ka dhigay ee qofkii isaga oo dhintay haddii la rabo waxyaabihii uu qoray iyo sawiraduu maarata geliyey facebooka iyo ciddii uu xantay iyo ciddii uu caayay iyo ciddii uu maxaan ku dhahdaa maaratay xumaan ku ganay wixii oo dhan iyagoo ku jira social media dadkii daawanayaan ayuu dhimanaya nacuudubillaahmarka sheekh su-aalaha maaratay waan ka jawaabi doonaa insha allah waad soo bilaabi kartaa ha salmaan cabdiraxmaan wuxuu leeyahay su-aalaha marka waan ka jawaabi doonaa insha allah wixii muhima iska soo qora walilahi alxamd tabaraka watacaala marka wasaailka zinada maaratay waxaa ka mid a marka aan maaratay kugusoo wareejiye waxaa ka mid a in layska ilaaliyo internetka inaan loo qaadin inaan ilaahay joogin laa ilaha illa allah dadku markay internetka ku jiraan waxay moodayaan inaan labadii malag garbaa saarayn maa yalfidu min qowli baly maaratay ilaa ladayhi raqiibun cadiid labadii malag labadii garbay saaray haduu dhiso malaa'igtii baa ku ilaalinaysa ilaahay baa ku daawanaya haduu dhiso malaa'igtii garbaha kaa saarayd iyo maaratay kuwii maxaan ku dhahdaa maaratay xagga hore iyo xagga dambeba kaa ilaalinaya lahum caqabaatun bayni yadayhi maaratay wamin khalfihi maaratay yaxfaduuna malaa'igtii isniinta iyo khamiista camalka kaa qoraysay malaa'igtii salaada subax iyo salaada casar marna kaa tegaysay marna imanaysay malaa'igtii maxaa la yidhahdaa maxaan ku dhahdaa sanadka oo dhan xisaabta xidhaysay ee leylatulqadarka camalkaagii maaratay kuwii kale ee hadday doonato nisfu shabcaan qofka xisaab xidhada ku socda maaha wax lasoo koobi karo wax lasoo koobi kara maa wax oo dhanna ilaahay malaa'igtaa uu inoo dirayo waxa laynaga qorayo iyo waxa lawxal maxfuudka kusii qoranayo buwaagta layswaafajinayo iyo diiwaanada layswaafajinayo ilahay baa ka xogaalsan allah subxaanah watacaala baaba kasii xogagaarsan ayaa kasii xogaalsan marka waxaan leenahay waxaasoo dhan walaalayaal maaratay ha laga faa'iidaysto oo ha laga taxadiro hadaba la fiiso waxyaabahaisina ku faafto waa saas sheekhu sheegay lambarkaas aan soo dhignay kor whatsapp weeye dhib malaha waa soo wici kartaan xataa insha allahu tacaala cod ahaan waa usoo wici kartaan masaj ahaan waa soo diri kartaan hoosna kusoo qori kartaan su-aalaha sida looga gaashaaban karo zinada oo looga badbaadi karo runtii mawduuca ciwaanka sida ku muuqata waa mawduuc weyn xumaanteeda dariiqeeda sida ay ku faafto maaragtay dhibteeda ilaa hadda waxaan ka bixi la-nahay mawduuc soo ballaaran yahay wadadeeda marka wadadeeda waxaa kamid ah ay culimmadu sheegeen wasaaisheeda kamid horta
sometimes waxaa dhacdo waxyaabaha dashiiga sukra aniyaasiga inaan qol ka shekeysano sometimes wax naga iska dhacaan marka waa ninkeyga laakiin waan kala maqanaa loo wadan oo kala noona alxamdu lilahi wakafa wasalaatu wasalaam maxaa ku sheekaysataan adiga ninkaagu may taas waa fiican tahay laakiin aaladda adiga ninkaagii oo kale marka sheekaysanaysaan ma video isticmaashaan maxaa isticmaashaan ayaa isticmaashaan alxamdu lilahi wakafa wasalaatu wasalaamu calaa cibaadi ladiina astafa sala allahu alayh wasalam nabiyina xusuusi horta aad baanu ilaahay ugu mahadinaynaa adiga iyo gabdhaha kale ee ilaahay subxaanahu watacaala uu u dhowray maxaan ku dhahdaa xubnahooda taranka ee uu siiyey aswaaj xalaala ilaahay baanu ugu mahadinaynaa subxaanahu watacaala. Dhammaanna waxaanu ilaahay u weydiinaynaa dhallinyaradayada gabdho iyo wiilalba
haday qurbaha joogaan iyo haday dhulkii joogaanba u baahan maanta inay dhowrsadaan oo ilaahay dariiq xalaal ah oo guur ay guri ku asteeyaan oo ubad ku helaan oo rug maxaan ku dhahdaa caafimaad qabta oo ilaahay raalli ahaanshihiisa iyo jannada ay ku gaadhaan ilaahay inuu siiyo baanu dhammaan ilaahay idin weydiina aanu dhammaan ilaahay idin weydiina subxaanahu wa tacaala aamiin. Waa qodob. Qodobka labaad, walaashu waxay tiri anigu xaas baan ahay laakiin meeshaan joogo iyo meesha ninkaygu joogo waanu maaratay way kala fog yihiin. Lidaalika mararka qaarkood waxaanu isticmaalaa aalaadka aalaadkan sida matalan video call iyo wixii lamid a ayaanu anigiyo ninkaygu maaratay ku sheekaysanaa. arrintaasi ma bannaan tahay? Alxamdulilah, culimmadu way ka hadlaan. Horta saan sheegnay aayaddii qur-aanka ahayd markaanu bilaabaynay maxaa la yidhaahdaa warkan aynu hadda maaratay kaga doolayno shareecada oo zinada iyo xumaanteeda iyo wasaailkii ku faafto qeybo badan oo soo socdana aanu kaga hadli doono idinka ilaahay, ugu yaraan laba qeybadood dambe insha allah. Ilaahay qur-aanka wuxuu ku yidhi maaratay maaratay hunna libaasun lakum wa antum libaasun lahunna, dumarku waxay idin yihiin waa hogiinni iyo maryihiinni, idinna waxa u tihiin hogiinni iyo maryihiinni. Bal saxaabada u fiirso, habeen habeenada ka mid ah ayaa rasuulka sala allahu aleyh wasalam wuxuu soo booqday faadumo rasuul oo gabadhiisii ugu jeclaaya radi allahu canha iyo cali ibna abi aalib oo ah wiilku ugu jeclaa oo wiilku sodoga u haya ahna inaadeerkii ruma ilay nebiga waxaa dhalay cabdullahi ibna cabdilmudalib, cali ibna abi aalibna waxaa dhalay abu aalib ibna cabdilmudalib. Marka way hurdeen goqday wada huwanaayeen. Marka markay rasuulkii uu soo galay ee ka soo idan dalbay markuu ka idan dalbay way yaxyaxeen. Waad garanaysaa wiil iyo gabar isqaba oo sodogii wuu u yimi, yani maratay waxay sameynayaan. Marka way xishoodeen, laakiin rasuulku sal alay wasalam ina allah laa yastaxyi maratay min alxaq, ilaahay xaqa kama xishoodo, wuxuu yidhi sidaa ku sugan tihiin waa si wanaagsan, maryaa isu tihiin, halkiina jiifa buu yidhi hana kicina go-ood. Macnaha faadumo rasuul iyo cali radi allahu canhun maratay canhum waxay wada hooyiin hal go, waanay wada hurdaan, rasuulkii baana u yimid. Lidaalika islaamku maaha waxaan jacaylka aqoon, islaamku maaha waxaan aqoon in dadka maxaan ku dhaha ninka iyo xaaska isqabaa ay isu jilicsan yihiin, goqura wada huwadaan, labahu isu yihiin. Waxay leedahay riwaayadka qaar xadiiska faadumo rasuul lugaha iyaga dhexdooda ayuu soo fadhiistay ilaa qabowgii lugta rasuulka iyo lugtaydu ay istaabteen. Marka walaashu su-aashayna weydiisee ah ninkayga mays arki karaa horta inaad ninkaaga isarki kartaan laba cali ka wada hadli mayso, culimmadu hal qodob bay ka hadlaan, hal qodob bay ka wada hadlaan. Aaladda ay isticmaalaysaan ma tahay aamin, mise cid kale ayaa gacanta ku haysa? Ila ilahay qur-aanka wuxuu yihi in jaakum faasiqun binaba-in fatabayanu, gabadh muslimada iyo ninkeedii iyo muslimi in ay maryaha intay iska qaadaan cawradooda daawadaan oo ceeb ma laha, waa isu huweeye, waana wax bannaan sharciga. Laakiin qodobka taa waxa weeyaan, maadaama uu isna dal fog joogo, adnaa dal fog joogto, cidda waxaa isku daawanaysaan gacanta ku haysaana aanay ahayn labadiina, ee ay tahay dad kale waxaana ay maamulaan. Aamin lagama aha in marka adi iyo ninkaagu idinkoo matalan maryihiini haddaad doontaan iska dhigay isdaawanaysaan in cid saddexaad ama afraad soo dhex gasho ama la qaado oo maratay aamin lagama aha. Lidaalika waxaan leenahay maadaama aaladan inagu aynaan lahayn, dad kalena aanay ahayn dad waxaa ceeb u yaqaanee faasiqiina, ilahay qur-aanka wuxuu yihi in jaakum faasiqun binaba-in fatabayanu, marka wixii fisqi uu ka dhalanayo ee aan aamin maxaan ku dhahdaa cawradeenni maaratay aan asturaynin waa in laga dhowrsadaa. Maasha allah, ugu yaraan waa maaragtay in xataa cawrada muqalada iyo u qaybsata mid adag iyo mid fudud meelaha khatarta inaad muujin, laakiin asal ahaan wixii xalaal buu intii gurigaad ku joogtay oo kale dinaadoo diracaaga iska xidhan safaleetigaaga iska xidhan ninka ku arkayana uu ninkaagii yahay cawro muqaladi aanay kaa muuqan dhibaatoba ladi ninkaaga iskala sheegsa, laakiin in jirhkii mariyo kale layska saaro aamin kama nihin aaladiin isticmaalana in cid kale soo dhex gasho. laba su-aalaha qoraalkan boobsiino, walaalkan wuxuu yidhi
مركا قارو حالا مل أولا في الرياضة إن بحد على مركا أنت شهوة إحساس بي يا كوي ماذا إن مركا وحالها سكلا مدن بام كل يا هاي ميان سقوبي سنة يا بيري أو كقوبي سنة يا وسؤال سكعد أي بيان وكي ماذا بيان وكي ماذا ده دورت ده بيجي ماذا وسكعد هاي وسكعد وسكعد بيوها أما سوتشينها كوي ماذا أما هردها كوي مادان حتى بيوهي مادان عذر إنه كوي مادان ده واحد كسر عليه ما هني حتى شهوة كوي مادان شهوة كوي مادان وبيها دولي أيهين وعدي قف كوي حلا جرب قبيس بكو واجبة والحمد لله وصحة تم أو كسب صن دم بيو كله يا قفكو قفكو واحد دم بيا ملها النبي صلى الله عليه وسلم رفع القلم عن ثلاث وعن النائب حتى يستيقظ قفكو هرده حتى هذو كفر كهله والعياذ بالله يكفر هذا حتى كهله واحد دم بيه ملها مرق قف واحد دم بيه أكله هاي تامة شوف مرة ضي ريتها مرة ضي ريتها واحد وده قف وابه ردابة تن كلا ولا كان كلا وحش ساقري موضوع يد واحد فقه أبي دتك قارق لي لكن أصح. موضوع اجتماعي أو بالشوية ما شاء الله وتلوين لما لكن فقه لو كتير إن شاء الله يحن كينا يا نبى واحد يقول لك شو وامهين صابت على صلاتي عيادي قف ما هو وده وين وأساس مرك أن سؤال شان كلا ولا كان وحجري سؤالش إذا واحد تعي لبته أي ليلة هاي وقبر واحد صو قرطين هداني أجي نبي حبسيه حبسيه وواحد كهدي نقص صو شيخ والحمد لله وكفى صلى الله عليه وسلم نين الرسول صلى الله عليه وسلم وحاكسه كان الرسول وحاكسه صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم قف أجنبية نين ين قف دمرة ينين عن إسقابين إسلام كان عن إسواهين محارم oo aan ehel maxaribta wax la raaniga hooyaday walaashay xabar yartii dadkaan geeyin inaan guur maartay mahari qaban karin nin iyo qof dumara oo mahari soo qaban karo aan isna qabin in qofku uu midba midka kala taabto rasuulku wuxuu waxa ka khayr badan inta musbaar bir ah loo saaro la soo qaado in madaxayga lagu garaaco waasas balkaworan مصبار برقه أو أنت هالك أو كتير أو مسكح هذا الجوينية مركب وحلاه هاي وحلاه هاي جوار ده أما ويل كله قف كحب مسين كره أجنبي جاه إيه عن يجين إيه عن نسكورسين كره أنا عن نسجين عن نسكورسين كره عارين تاسي شرعا وحرام لأن ووصائلك أما طريقين كزينة المبارك استعبشت لك مت مركبين ليس سلامة أما قامل ليس تابتو نينك إيه قبرد أجنبي وين يتركو دو كالفو قادا مرساس مرحبا سودو سودو صوعي السلام عليكم شاكر وعليكم السلام ورحمة الله شاكر الله والسؤال أرواي نجيب جواب سنتو الله إرادة إليك وفكير ما شاء الله سودو مرحبا على إرادة محمد يحيى عبد الرحمن waxaan ku noolahay mareykanka gaar ahaan gobolka New York ka mid ah soo dhow wax marka su'aasha rabaan ku weydo sheekha waxa weeyaan nin baan dooran walaalnahay siinay ninkii marka maalin maamaa ka mid ah anagoo nabad qabo xumaan aanan ka wadanin ayaan gurigooda tagnay ninkii kadib reerkii dagaal ay nagu sameeyeen kadib wiilkii oo gabadhaan siinay wuxuu gabadhii ugu jawaabay gabadhii aad daaday adi kolay waxaan malaynaya qaraar baa faxaya kolay labadooda qaraarkaasna kolay waxay u dhahay kolay ma sheekan laakiisan dhegteeda waxaan ka maqlay ay dhahaysay aabbahaawaaba ku waxeeya aqala aafarta midaam su-aal waa su-aasha su-aasha labaadna waxa weyn sheekow gabaraan ano inta jooga afrika guursaday mutaata sanad iyo baraan qabaa diirkeeda habeen ilaahay gelee waa u diraa wixii ilaahay soo siiya waa soo diraa kolay de wax xumaagna ayadana kama hayo anna wax xumaan kolayga ma hayso de waxaana de xilliga ilaahay iraado ilaahay iraado nasqulaysku ayaan qoran aana ku iman doona dibayna gaasayna aana jeclay sadaqeed dabayna ku imaada taasna wax dambi ma ka leeyahay labadaas su-aalo maasha allah sheekha jazakallahu khayran sheekha ku dambayn doona su-aasha hore waxaan u fahanay gabar ay walaashiis ba cayday wiilkii qabay yaa wiilkii qabay cayday wiilka maay wuxuu caayay aabaheed dhimale marka waa cay waa cay kolay dabcan furnin ma ka imaanayo furnin oo shaqo kulaa ma laha waxaalaha la isku furo ama nikaaxu ku fasaxmo waxa ka mid ah inuu qof gaaloobo diinta ka baxo na'uudu billaah ولي عاد بالله لكن هذو مثلا ودنبي انه دوالد كان نعرضه انه عايه وحالها سكره ودنبي وكريمه لكن ما قاري سهر او
قبل أي كفرانتو سي أوتوماتيك أما أما جور كودي وحسو جاريكا جور كود وحسو جاريكا نعم مركز تواصل أساس إن تم كسابسون قبل لا كسر دو شيخ هيك كم غني هاي أو ولا الحمد رسول الله صلى الله عليه وسلم المسلمون على شروطهم مسلمين تو شرد بيليهن سلا يفوت دقيس ولا كلا كتير خاتك ها ولا مسلمين تو شرد بيليهن مركز أديك إياه إن أنت قد جورستي أفريقيا شوكتة أدناد قربها شوكتو إن أتشقوا قوم قنتهاي شرعية مرتي أقوم قنتهاي نادك حيستو بيل ها بيل كي يوحي أتصدر ريسينا والله الحمد أي مرتي رالي كتهاي هدي أكو كله رالي نقطان هدي أكو كله رالي نقطان سداس وسهر رالي كلتين وحدن بيه مثله أساس لكن هدي مرك رالي أنا كواهين هدي أنا رالي كواهين أو وحيابها دوبر كل جو خبو مصاريف تيون النمو محن كل هذا إن للجماعة أو ده قبل النبي يبغى هانته هدي مرك مال مال ما كمده أي ترى دني يوم بيل كي أقولي قوم فلا شو كي يجينا حمان كده أوري كريم أيه نين كلامنا أبغى هني أما إيه كاره أما ورقة ديسي مرك هكذب هدي أورقة ديدو ديدو أما دو إيمان ويدو أيادم بيجي برا مايا لكن إما كمر هذا السر علي سجتهين واحد واتيك مسكنا والله أعلم ينا يتكسر الله ساس النصيحة أهان مرك واحد قصي درلا شيخ عشان ست يعني وش وابي كلام ما قناش هاس قبل هو بلا آدم وارن جوربة وباهنت واحد يعكرت إنه نمكو ملك له شو قبر كلكو قبر صحيح أيادين هذا واحد باهنت حقي اللي قلته قبل بيل كريم مرة بتر هاشم كريم مرة بتو حالة دينه ويس أكتين أريمينا خاص قاعدين كأس ورايستا مركا إن رجوا حقا إسكيل عليان وإلهك بقان ودمرك سنوات كأيك مقيه أي إسكيل أي إسكيل عليان ووح مساكين ودمرك ووح مارت لب لب سكيرت هاي عن دودة أوان ينشأ في الحلية وهو في الخصام وغير مبين أيضا كوبا هن بيسن عدي سنكري ومسكين كسر قا ولاش وحشون إسا مركا تعسنا وقدر الهين سولو ولا كان ما شاء الله تبارك الله ان وحن رجينيا عدي كلا ما رتي ان الا اوغي اوغو بدنان 10 دقيقه او كلا ايان سينينا ما رتي عدي هدا حلينا سو عيسى والله الحمد جودهان ولا ليال جودهان موضوع ان كهليني هدا مر لباد ان اسحسسنا وحو هزينده نعوذ بالله زينده حمانتيدا زندا عذره ذا كرشة نعوذ بالله هذه عذره ذا بلشتة هذه عذره ذا شركة كل عطاي يو دريق يدا يو مرتي أي زندا كوفة أفتح نعوذ بالله هاي ها وعشا مع شاقو أنقذي حقا وكبر بضمان الإنسان واي نبتدي حد واي وتبتدي أنا أفهم مثلا كلام بس حلو عند علاين الموسى سؤال شكله واحد تري قبر بعويل سيني مركويل كي ويل كي قبرتها هنسيني كمان روات يا سقى قبرتها كم مغني ما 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 تمغناش هم سوى تقبرتها تقبرتها أوكي قبرتها كم مغني قبرتها كم مغني مسي قبرتها ولا لا هيدن قبرتها ولا شيء قبرتها ولا شيء إذا قبرتها ولا شيء إذا أوكي دت كيس عي سو ما هيس عي قبرت ولا نك هنسيني أيا وعي وكوري أبا حلف وحياة معناها مركب ميح أحدو كده عيدا وقبرتي عن سنة عاي جور كيمياء وحيي لسامي أحدو كده وحبي وكتشو أبني وحبي يلي ميسو نكاس وود دم بابي هتوبت كانوا هلا الله دول قاتو لكن مهركي قبرتي إيو يسقوا إسقابين وحبي يلي ميسو وارير سيدو دي أوديسن والله أعلم arintaas arintaas oo kale waxay u baahan tahay fatwa maaha arintaas oo kale waxay u baahan tahay in meesha aad degantihiin culimada joogta ee dadka dhexgala iyo markaska islaamiga ah isaga iyo gabarta ay sulo tagtaan oo cidii khaldan inta la idin fiiriyo marka hawshina la dhameeyo halkan oo kale laga ma jawaabta insha Allah amir masha Allah amir ساسوي بارك الله فيكم دم لها سؤالها دب قراء لها بعض سو قري كرتان ولال كان سؤال بسو قري شيخ مبنانته إن سلام تقف قال يعني قعنت كل سلام تهتن كله عفوا
مرحبا سو دو ولالكي ان قف قال معناها سران ملغوص ما دام السنه دي وسا ايش اذا كجر كان لي وموضوع عاد بي مهم كفر انا ارت ها مرحبا سو دو السلام عليكم اخذك يا كفر ما شاء الله ويس سلامي كران جبر مسلمة ده يجبر قالينه ويس سلامي كران لأن رجونا ورجوا سلامة دمر كران دمر كويس سلامة لكن أدي قانون مسلمة جبر قال ده ما سلامي كرتيد أما أدي قو جبر مسلمة ده نين قال ما سلامي كرتيد سد أجنبي ولا أجنبي أجنبي وأجنبي أجنبي وأجنبي والله هلا هلاو ها السلام عليكم وعليكم السلام أي سودة سودة ما شاء الله وفي عنا أوس سوى عمان كوم غلا سودا سودا سواشل سيف عمان كوم غلا ها وحا سؤالي نو كويت يا روا هيا هاي شيخ وحا كويت نا هذا ما انت او نين او جيت كاد اتسيسيت او يعني مك اديك سو توب كنت او الهي اتوك الهي مك عفنا هدي يعني هي حمان اي كاد عدو هدي حمان كاد عدو او كدي كدي من قفكي أضربته إلى هاي نادو صلى الله وتسدي عفي كهلا يا سوما سوا شذا ها ما شاء الله واي واي الحمد لله الحمد لله وكفى وصلاة وسلام أصلا إن أنا كويتين وروا واي سودة سؤال شكلة سودة أوكي سؤال شكلة وحواي هذا تريك سام المكا نيم بدن أورشكي سيدي بيقول ها يعني قار سيبل كادي إيصادر هاي مركا إيه سيبل كاد مركا أو وحي كده ها سيبل كاد وانو أتكسي إيه بحاسدي qofku baxas ku sheegay wuxuu ku dhahay diin iyo wuxuu soo ku sheegay wuxuu ku dhahay sibirka inay isoo tiftid diinta taas waa dhigaysa qof oo yaani maalis bartan sibirka ma u diri karaa oo yaani ka waxa uu sheegi karaa way alxamdulillah wa kafa mashaallah wa salaatu wa salaam ala aadi alladina astafa laba su'aalood baad weydiisay gabadha walaashaa ay ka soo hadlaysa bas waa ka jawaabay insha Allah iska aad iska dhigaysa marka darsiga iska dhigaysa insha Allah aan laba su'aalood mid waxa weeyaan waxa leedahay qof muslima hadii zina ka dhacdo ama raga noqdo ama dubar ha noqdo zinada ma layska cafiya sidee laysaga cafi kara ilaahay quraanka wuxuu ku yiri yaa ayuha alladina aamanu ilaahay wuxuu subhanahu wa ta'ala marta suratul zumar ilaahay wuxuu ku yiri yaa ibadiya alladina asrafu ala anfusihim la taqnatu min rahmatillah innahu yaghfiru marta inna allaha yaghfiru dhunuba jami'a innahu al-ghafurur rahim adoomadayda حد قدوبك كسمية نفتو دو اما الزينو اما الدنبي كالكو دعيو لا تغنضو من رحمة الله الهي رحمة ديسها كقوصننا محايا لي إن الله يغفر الذنوب جميعا الهي قفكو هدي وطوبت كيانو ذنوب تقبيها بودافا طوبتنا شروع دي لاد حمانتي عد كود عدي وينت كم رقوتا حمانتي عد كود عدي وينت فرها كقادا xumaantii aad ku dhacday waa inaad go'aansataa xumaantii aad ku dhacday waa inaad go'aan ku gaadhay dib ugu noqon xumaantii aad ku dhacday hadii bina aadan xaq u leeyahay yahayna oo xoolo aad ka dhacday ama aad yani xamatay dhibaato aad u geysteen waa inaad maxaan ku dhahdaa waa inaad ilaahay subxaana wa ta'aala wixii cilisaa waa inaad cilisaa marka toobadu afarta shardi bay leedahay qofku waxa laga rabaa dem kasto ku dhac ilaahay waafiyay ilaahay waafiyay haddii mar toobad marka toobad keen ilaahay u soo laabo waxaad go'aansataa inaad waxaad dib ugu noqon inaad maxaan ku dhahdaa ka murugooto haddii ma ka wixii aagii kaga dhawdahay inaad goyso oo aad dib ugu noqon toobadaada ilaahay waa aqbalaya ilaahay dunubtana gabi ahaanba u dhaafa ninka qofka binaadamka toobad keenana waxa weeye kama la dambe leh qof aan dambi lahayn weeye su'aasha labaad waa su'aal muhiim ah gabadhu waxay tiri rag badan ma la sheekaysanaa rag waxay ku dhahayaan aan sawirkaaga arko gabdhaha iyo wiilasha sheekaystaan laba loo qaybiya sheekada mid waa sheekayska bahaa ama been ah
أما شيك فيسبوك هذا بالفرصة وأنا أرنتو خطر أنا هين قول دابا بلوغة شيدين قول دابا بلوغة شيدين قبل هنا ويكا يقع أنا نينكا نينكا رشدة نبتا وضع سيريس كا يقف كان سيريس كاين حقيقة مركا صورة الله صورة هي انستغرام كا يو فيسبوك يو تويتر كي قبل هي إني أيمانتا إسسوا دقاويين يو أسلح رقو هاي ناركو أرنتا أسركو هي الميسان هذا هذا شأنه مد خير لكوه الميس لأن قفكم مركو جور حلال إلهي وحو عنك الربو وين السوى أن أقول بستا وين إلهي دورة إلهي باب حيا إلهي بأرساق لك أنا لذلك هذا هو دخل دم وح كل راديسو يعني ميل باس بات كده عيسى شيطان كان كوه حسنية مركو على أن هاي نينكاس كل سوور كاجا نركو سوور كاجا إسكار كي كفا يدي سنة محن كده دون يا إنه محن كده مرتي أنت بدن أرنتي أي جابس جايز كتاعي مدول بصور كده ربع وحويان وهنا برتا كاسور كعاسين وين كدرنا شيخ نسير راعيه إن وشيخ فيسبوك جالس رجع قارك وأرت رجو رنتي لا ما رحمة الله دمر كدي بدن بيك واحد وارن بدن بيك يرادو دمر كدي بدن بيك وارن دمر كوا مساكين وارن ودمر كأنك حشون الرجو لا أنك بخون وارن وهاي دا وارن وأكلات دلت وواكلش أو أطلعيسا، أو يكون ده حيسوى الجورسانيسا، ميل بيجو ده كحكت. مركب قبله إن هنا قبر تصور كذا لقى على هك غاركي أي دمركي وحكو آخرين أو صور كأي كقالان أو بهدلو نكون جومي سنة وعلى فيسبوك عم كده جايا وكفاف فينايا ميل بكو أنا فافيا. وبعدي كلا وحاي وحصنة. أربعة وبعد يلا عك قال. كقالا. وبعد يلا عك بان كارا. نعوذ بالله من ذلك. ودم ببعد يلا عك كقالا ودم بفاحشة وفافيا ودم بكلا قبر ناس ودنمية وح. يعني إلهي سبحانه وتعالى كمارته كبقى آمين ويتشيران دمرك قاهر كود أو أيها اللفت قود ويريهين لكن بقى ماذا نوع عاصله لكن رجاك أفيسه رجو مرك إلهي سبحانه وتعالى كبقى يعيد والبوحة السماء السبع إلهينا توفيق لهنا وفاتشيه آمين قبرنا عاصنا وحال لأن هاي السؤال شين ويديس ما كما وضنا إنا أدو أيدو حين السماء السماء ما يقضب كلابات قضب كلابات إنا ويديسين حويان هدي منك أدرك تمرك إنو سيريس يهي أو دبكة هاي جوركي. ها نينك مركز هذا رجت نينك هني ونينكو جورسنا يهيه. كلام قنتي. ولكن هذا أركو إنه كو أركو. وكو أركي كره لكن وكو أركي كره ده حجابا. رسولك صلى الله عليه وسلم جابر بن عبد الله صحابة مرتي مالك الدوان. ورسولك صار رطي إنه يلي جبر ده حربينا جورسده. رسولك حرمي هذا رجت. مايا ورجبر ده أرك بود. سفيري. هاي سفيري. ولي بيجون كدرين سنين. oo iyada guriyeeyo di ka shaqeynaysa iyo iska fiiri buur maxay la taasa mudan in qalbigaaga iyo qalbigoodu isku dhacaan oo marka jacayl isku noqotaan oo daaim isku noqotaan oo jacayl marka abuurmo marka ninka aad garanayso in ninkani ninki ku guursan lahayay oo serious ka ah oo dariiqadii la isku guursan jiray iyo wanaag wada oo aan xumaan wadin oo khayr wada ka soo kale adiga oo xijaaban oo wax awri aanay ka muuqan hadal furso in oo marka yaani sawir aad leedahay arko oo aad leedahay waanu kugu gursanaya maadaama adiga oo noolba loo ogola inuu ku arko sawirkaagii oo xijaaban inuu arkaana waxaan leeyahay martir wax dhiba male salaasha hay soo dhawa walaalkeen salaam aleekum soo da akhi marti soo da شيخي وامات سنتين أجر أحسنت وأن الله إذا كسيه نروح كنا الله ودم هذا قربا يوروب تلير هذا كنا الله ما قرت السوان برنامج كات كارلسان وان كي سنة وان أخري مارك تي زينو قف كيان وقف دمر قط كريه معهم عندي ضد بكذا نيستا قامي ضد بكذا نيستا وحول بعد عكرة أرون ماشي عم كنا الله إنه وودن يوروبا وهذا حل الوجر وحل السامركا أو كلها الوجر dadka yurub joogana waxa kuma amaan man xilliga geedaha maaragtay qaawan xilliga dumarkii qaawan markii dumarkii qaawan ayaa lagu jiraa ma garatay waarun marka in badan in leena maalintii dad haddii magaalada aadaan mahay maalintii in badan in dhan wax ku dhacaan dumarkii iska qaawan qarkood dharku ugu jirba ama jirkooda laga aqoonin qarkood xawadkooda banaanka wax iska yaalaan timihii waa iska caadi laakiin awrada kala banaanka iska taalo maxaa dambi ah oo naga soo gaari kara maadaama mar walba isku ku dhacayso waanaga hadda aanan u qasdeynin inaan sii fiirino maaragtay xumaanteeda hoose maxaa dambi oo naga soo gaari karo maxaa sameyn karnaa shirkay way way bismillaah alxamdulillaah ilaahay wala alquraanka wuxuu ku yiri waladina jahadu fiina
لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين كوى الددالة أنك كوى كوى الددالة طريقة يقى إيه حمان تنكفق وانا قنا الرادين ايه وحبا آنسكا هكرانينين إلهي وانو حنون النابود كوى محسنين تانا إلهي مقعود ويقو إساق عشيدان الكيلة المايه مركا مهمة دو واحد تاي أولا مسلمين تقودهان قربها جوكتي يكوى ماركتي لولكي جوكا يكوى دقالك وضا إدكستو سبب النقطة دادك مسلمين تيني لولكو دي إسلام كيكو هسينين تيكي هجرودان أي لولكا لا آدان دادك قودهان أمد النبي محمد ويكو دن بابيسا ها ويكو دن بابيسا مركا دن بيقى أنو قونا وحبان كلاي أدو قونا وحبات كلاي كم مقدشة إياهر جيسة إيا لولكي قالك إيا لولكي إنو لهين نبت قليا دو أدي دي dadku inay arsaaqdoodi iyo beerahoodi iyo noloshoodi gaala inta inuu arsaaq u raadsanayno in inagu wixeyna la soo baxno oo umad dhowrsoono diintoodi iyo dhaqankoodi iyo aqoontoodi iyo iimaanka